ҳунарпешаи халқии тоҷикистон устод ҷамшед исмоилов баргузор мегардад. хайрамақдам мегӯем. хуш омадед. донишмони азиз, дар тазаккур дорем ки баргузории ин маҳфил бо дастгирии вазорати фарҳанги ҷумҳурии тоҷикистон сурат гирифта истодааст ва ҳоло барои ифтитоҳи расмии ин маҳфил суханро ба муовини вазири фарҳанги ҷумҳурии тоҷикистон давлат сафар мебинем. имрӯз маҳфиле ки бо ёди ҳунари эшон мекунем, ёди меҳру муҳаббати сурудаҳои эшон мекунем ва охирон суруде ки устод ҷамшед исмоилов хонда буданд ки мод ки дар арафаи ҷашни истиқлолият қарор дорем ва ин маҳфил низ ба хотири 33 солагии истиқлолияти давлатӣ аст. охирон суруде хонда буданд, шеъри камина буд. мо ба он рӯз расидем ки истиқлол аст, мо ҳамон манзара дидем ки истиқлол аст ва ба ҳамин хотир дар ҳошияи ҷашни бисёр бошукӯҳи истиқлолият ки мо бояд ба ҳар баҳона ба ҳар восита аз ин неъмати бебаҳо аз ин ҷашни бисёр муқаддаси самимии мо ёд кунем ва дар ҳошия дар саҳифаҳои хотираи худ ҳамеша бо истиқлолияте ки бо ташаббуси пешвои маъзами миллат бо иродаи бисёр матини халқи тоҷикистон ба даст омадааст ва ҳифз шудааст, мо ҳамеша ёд кунем ва суханро ба давозор намебарам ва худ шоҳид мешавед ки чӣ гуна сурудҳо суруда буданд ҷамшед исмоилов ки дар хотираи таърихӣ бо ҳарфҳои зардин навишта мешаванд ва аз 4 мисрае дар санги мазори эшон аст ки ба қалами камина тааллуқ дорад. суханро ба итмом мерасонам. ман он ҷамшеди пуровоза будам, ҳунар буди сароҳои вуҷудам. ҳар он гаҳ ки хумори ман бигирад, маро ҷӯе аз шеъри сурудам. барои шумо хотири хуш, хотири борида дар ин саҳна ҳофизи халқии тоҷикистон устод Файзали Ҳасан даъват мешавад. марҳамат. دوستان عزیز، در هر یک دور و زمان شخصیت هایی هستند که نامبردار ملت، نامبردار تاریخ می شوند و باید که به این گونه شخصیت ها ما افتخار کنیم. من با جمشید اسماعیل از دوره آوان دانشجو بودم در آموزشگاه موسیقی شهر دوشنبه بعد کالجی به نام استاد احمد باباخلوف و استاد جمهوربک نظری اپای من رسول و دیگر زدن در اینجا شاعر خلقی تاجیکستان. ما در محفل‌های ادبی یعنی که اشتراک میکردیم و در همون سالها جمشید بسیار بچه جوان بود. خب از شهر کلاب آمده بود و در این محفل‌ها شرکت میکرد و از همون سال جمشید در محفل‌ها و در شب‌نشینی‌ها همراه من و همراه استاد جمهوربک نظری یعنی که شب‌نشینی‌ها در اشتراک میکرد. بسیار بچه کنجکاو، بچه از هر جهت از ساحه صنعت و ادب از ما می‌پرسید و ما الان حس کرده بودیم که انشالله که این بچه آینده خوب دارد و یاد دارم جمشید اول کارکنی خود را از صف کمسمال سر کرده بود. کارکنی کمسمال بود و حتی یاد دارم که یک ماشین داشت نمرش 38 یک جیگولی داشت، یک جیگولی سفید. جمشید داشتم یک بچه جوان، بچه بسیر، ماشینش هم با مانند جمشید همین خیلی خسرو بود. همین دخترها باور نکنید همه حواس جمشید هم میخورد و در هر یک محفل ها همراه من اکای فیضلی میگو بسیار شما
سبک اسلوبی خوب داره. تکیه میکرد به من، تکیه میکرد به استاد علی هاشمی، تکیه میکرد به استاد احمد ظاهری، خیلی جورابک نظری و امیخیل و گمان میکرده که همین بچه در حقیقت آینده دارد و همین خیلم بود. و من راست گپ گرچنده که از جمشید در سین سال کلان باشم، لیکن بسیاری شاخه‌های زندگی را جمشید به من یاد میده. مخصوصا پوشیدن لباس را جمشید به من یاد داده بود. بسیار بچه نازک طبع بود، بسیار لباس‌های خوب میپوشید، بسیار به لباس پوشی هر یک رفیقش اهمیت میداد. خب بعد در سالهای آخر جمشید یک انقلاب با وجود آورد، انقلاب در ساحه صنعت. بینید اگر عمر وفایی میکرد، اگر تا امروز اگر میشد جمشید اسماعیل امروز نه بلکه در تاجیکستان بلکه در تمامی قلمرو اتحاد شوروی که بیرون از خارجی دیگر مملکت ها نام برآورده بود. حالا هم که میشناسند در ایران چند بار که رفتم از جمشید میپرسم. وقتی که آقای اصغر شیردوست در اینجا سفیر بودن، با همراهی جمشید رفیق بودن، ما دائم شبنشینی ها میکردیم. جمشید اسماعیل، جورابک نظری، فیضعلی حسن محفل ها آورسته. یعنی چندین بار ما سفر هنری به مملکت ایران داشتیم. و بینید که در یک مدت کوتاه با شاعر خلقی تاجیکستان که امروز دولت سفر در اینجا باشد تبریک بگیم. دولت سفر با شما تبریک، این عنوان مبارک شود. یک باره با شعرها با 14 شعر دولت سفر آهنگ بست. این یک قهرمانی است و مخصوصا اون جان ملت است که این یک زبان همه مردم تاجیکستان است. برای همین من افتخار میکنم که با چنین شخصیت ها فعالیت داشتم و چنین شخصیت ها یعنی که سر و کار داشتم و چنین شخصیت ها رو من تا ابد پاس میدارم و دوست میدارم. و جمشید دائما در محفل های ما از خواجه حافظ و از مولوی و از سعدی یاد میکرد، میگفت از همینا بخون که ما همراه شما شدیم. و از همون ابیات ها من یک ابیات از بدرالدین هلالی میخونم و بعد یک سرودی که با همراهی جمشید اسماعیل و جورابک نظری و سرود رو میخوندیم در اینجا من اجرا میکنم و همه شما باوری دارم که همراه میشیم. زنده باشید، سلامت باشید. بشری بالین مسکین مگسان آیم نام
یای ما هرگیز نیازاردی اغیارا گل شرازد آتش اما نسوزد خارا گل شرازد آتش اما نسوزد خارا دیگر به طاقتی خواهم ایوان چاندگی چند گوشم سینه ایره شدی افگارم چند گوشم سینه ایره شدی افگارم رودی هر از خاطرم اندیشه‌ای غفلت نرد رودی هر از خاطرم اندیشه‌ای غفلت نردی آرومی چی هستی خیرمند مارم آرومی چی هستی خیرمند مارم هانی خود گفتی بگو بسیار رنگت هرچیم شبری اندک را بگویم یا غمی بسیار رایی یاری ما هرگیز نیازم ردی اغیارم گل شرازد آتش اما نسوزد خارم گل شرازد آتش اما نسوزد خارم یاری ما هرگیز نیازم ردی اغیارم All
نرد مشکانه زدم دیوانه شدم نرد مشکانه زدم یادش بخیر باشد دیده باشید سلامت